يبقى في الشوطين. ومحد يقرا تعليق، ما حد يقرا تعيد معكم. شفتوا شابه سؤالي ويديي انغو ايد بالعن ميه قبر ما جيرتين وريا با لوغ يرا انغو مدو شابه سؤالي ويديي ما هذا انا هذا يد ما هي مالك هذا شخصيه ما هي مالك انغو بوت يقل انا ماشي ما يقى اسكال سعيد لبنن انو ما يقى سيي هدينا اوغلينا سيده لو دعوا قنا marka ايد بقول جير انغو اكي انا قرات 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 معانا كل السلام قرات كل السلام ما ما قال قال ما ما قال قال ايدا مدو شا سؤال شاس انا قلت جوابي هاي هرت هري نينكاس اضعا وما انت اللي ودي انا قا اضعا او هنتي يقعد عضي تيك توك بيت الله ما انت سانو اوي اضعا صرت اكون يصدح بقول لك ما عنين محمد علينا كم عنين العقد اصلا وحلو دي بي هرت كو انا اي ام هذا مركو اي ام هذا داهر على سوبان وحنجي يقول كي يوبوس داهر على سوي الله الله daahir inuu odagaas daaroonimo u duleeyo oo u dulmo buu ku tala gala okay markuu yiri qolkiisa lagu qabanaya oo qolkiisa naaga kale lagu caawiyay baan waxaan ku yiri qol qof lagu caawiyay haddii qof kale lagu caawin ma kare maxamed cali oo odagaan inagu adeerkeen yahay ilaahayga inaga ina badiyay asagana intaa ka dhigay edow aan maxaan walaalow ninka odaga u sameeyna anigu markaas maxamed cali kelmad beena hadaan ka sheego maxamed cali oo قيامها أنا هيجو عفين إلى سقب صوك هذا أنا وبنت ما قانو محمد علي وحي قلبا صافرية قل كي أدو صافرنا قل كي مركان صافرنا وحصا أرضي الله صادري نك اللي يري هذا يوبوس أو قل أضجي مسكين كه ويل كه أو تيك توك يسب أفر فيديو كتير مسدح فيديو ما قام سلبا كتيرته وأسوق أضجع عن دسكو عايا سانو عايو عاي أبقالو عاي أنا جي يوبوس وحي نكلا جاري محمد علي وأوجا adigu calaay tixal odagii qolka maxamed cali baan lacag ugu aruurina lacagtana qof kale looguma shubinin meeshiisay ugu dhacda daahir cali sawna wuxuu yiri ha la siiyo lacag intaasoo libaax iyo intaasoo diyaaradoodba anaga dadka ay ka qaadayaa buu yiri way soo direen daaroodkii sidii la rabay odagii looma caawin because maxamed calina waagaas waa laga soo horjeeday aniguna far bugtaa faraha ka dheer baan ahaa intaan hadda la bartay anaga dantayda aan qooday ma ahayne tolnimaan raadinayo wadnahay intaqaana wadnahay cadaa calaaya tixaal daahir nin baa la soo hadlay wuxuu ku yiri $300 baan waa 72-kii ramadaan bay ahayd $300 odagaas haddaan kuu soo shubayaa niyo u dir $300 daahir waa cuna odagiina ninka abiyuusay ma aha maxamed cali waa daahir cali sow qolkaygan isugu keena waa la hadlay odagii wuxuu yiri nin baan kuu soo dirayaa meeshaa joogtid inaad daaro tahay inaad kan tahay aniguna waxaan ku yiri noo wariya kulligood way wada fadhiyeen nin badan daarooda fadhiyeen nin ka hadla waa la waayey noo wariyaha baan ku iri odagan hadduu daarood yahayna anagu noo yahay hadduus ahayna anagu noo ahay lacagtii halkaa markaa marisa su-aalkaa weydiiye odaygii caawa noo imaadeen 1300 bay dhaheen adna 300 baa sheegaysaa ما يتبشر تصدح بقول دولار كأنه أنا بنت ما قانو صدح ذي بقول أدير أصدق أقول كي يقصارن قبر إساق أو فاضم اللوك ميلر ده باتر مادام ليش أنت بقول أوجين صدح ذي بقول إنه أوجين بس أنا مو خبصنا بيدين أو ندي بلتان أنا أوجين لما نقف أي دين وانكو صدرنا أنا هذا المركي موت قل أربع هلا يسموه قل موت قل بقول يوم موت قل وريا سعد كا ويري اوكي ده هيا منينك سعد كا لعقد صدح ذا بقول هيدو ويري أنا جا سينية مسوي حيدت كي همين كلا وحبار سوق قرني أنا جون أوجين داهر على سو أنت لا أدري لس أنا تقي يا مهلي مسوي قلده laakiin 300 oo aan dhagahayga ku maqlay oo aan ninkaas qolka saarna oo yiri anaga odaga u soo diray hadda waa ii soo dhacday oo waliba yiri taas mooyaane 1300 ma ogeyn waxa beentaayo la bunbunay anigu dhinacayga aboor baale qof ila galayna malahan samada garanin yankina isu muuq muuqda idin sheegaya laakiin waa ku daysay ninkii gabar wax ka sheega hawiye hadday tahay ana u hadla hadday daaro tahayna ana u hadla hadday isaaq tahayna ana u hadla ruug cadaagii soo rogaal celi maroo kale inaa u socotaan gabdhahana caydaan wallaahi oo billaahi oo tallaahi si toosa la idin karbaashaya idinka isaaray war awowayaashina xataa caaya hadaa rabtaan habrihii idin dhalayna la idinka celin karina caaya laakiin carwaa gabar reer hebele baasaastir carwaa ninkii dhaha fu fu wariya ii fooriya wa salaamu alaykum.
ماما واحد مودقل انا اسال على مودقل داير ميري لحقتاسي ارسم لها بحيه واكو قيل يعني محمد علي مودقل مودقل مصغر مودقل سعيد ونيكا مودقل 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 معمولين هذا هو انا بشتري على مودقل السكر تخدم سواش حقوق في هذا المودقل يا جوج حقوبني هذا القاضي هذا ب 300 هذا وي عدى هي تيكل وان اوغناي مره وي راحدوني انت لوغا با لا ويدي ولا الحقوبني ور هذا مودقل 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 هرت عادي عاد هرت مليون قف قف اه او شرف له او كرامه شيب السوق بالوحده مودقل مودقل مدو سواش هذا ماته هذا الى 300 ما كانه 300 با حداته كو حد اودغاغي جوج بلورت سعيد مودقل كردها بي هل جوابه كل واحد كارنا عاد ودنيا سعيد لمريا وقلك كلاك سواش نو ويدي اي وا مرنا وا لا قري لا داي مرنا ما يا محمد علي ونيك موت خدا دينا ارجع عليه محمد كو صار شارشا موت كم هذا اسوق هذا ما موت بكوره غره بقول قف باسو عمل سنيو كقاد واحد ابنك نيو هذيك السوق بورته 100 بحين 300 هذا 100 كبحين 300 على سو 300 با حد عطيه كون 300 300 دتي بحيه بلا لا يا هي تقواريك هذه ما يقاو سعل لي حدا سؤال سؤال قيلاد هورت هورت قبدو هل مره نويد جوابته سؤال قول كي دودك مركو كو عوداي انو يري اني محمد علي با كو قيل محمد علي كرسا ركر جواب الرنداس بلا لا كو يري بلا لا كو داهري بلا كو قاد ما لو ايسا يا الهي ارقم هذا السؤال سؤال شل عقته إير سمالا أنا جي دال على سو أنا جي محمد علي بقى كوقي اللهي هل كرضي جي يا كشة جي ويل كوي دال هوس بنو قصو قري ما محمد كوي جي مليوني قرال قرال ما بعفريه كنت عايزين شقية أراها بقى كوسو هري نيمان كان أيجو هجنية أو قارب بس قرونا كلا لادان بأذا قال لحنا أنا جونا واني جي أوي مالنتي طلعي يواني عندنا يقص قادي ويدي وروح هادين شقايا أنا إذا هباري ما يدين دعية ما يشيني سين ده أنك دارونه في عم بيدين شقايا أنا إذا هباري ما يدين دعية وما يشيني سين وهذا ظهر ترادان إمام هذا يقد دعيسته مركزات قبس إسكديني سين أبوانك أبوان نون نقنية مدحوينه مدحوينه نون نقنية جيسك جيس نون نقنية واحترك واحتر نون نقنية من تأجدوا عيستان ما إذين دعية إن دعاء إذا لا أقبلس إلا بالدعاء دعاء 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 ما دعاء ما فلان ما قد دعية فلان كم دعية حقيال وارك وده دعية هي اللي بلاقر إنه دعية هلا ما بكعده بقى والله ما كعده يا بالله أفقال الله ما بكعده هذا هو صدق بقول ما دام عدا كوني صدق لي بقول ويا عدا هاي ولا ليال كوني صدق لي بقول ويا عدا هاي هذا ما داير على سبب تواريك أنك نقلت داير على سبب على جويدي مليون مود قل مود قل مود قل مود قل حدا هنا دفاع مركو وياه خلي زدي هاي بريده وين أرتد ليش سعيدو سعيدو حدا هنا إلى هذا لكم صو هذا القادم صدق بقوله كم صدق بقوله سعيدو مود قل اللي كانتي سعيدو مود قل قفل ما شاكو الآن نيو دقيس سعيدو سعيدو دقيس قل كذا إسكره هنا زعت لنا في عن نيو نكن هدو أمك ربو هل كافريستو مجلس هاكو الله بغبغ لو ما بحنا يضر كما داس سؤال بويدي سؤال شو كجوابتي سؤال كرو ويدي وكجوابتي نكن انو حلو نو واحد كيره هذا مره انو ترتيب تا ميلها مرمره او قف اسك حاغتو ربا نيو انا وحنا لبان كان ربا وانا مسدحال لهين قولكيغا انا اسكله او مدو شابان كو الى سنيا محمد علي اسك تغي ده وكا تغي وحوين ما عيب ما aanu nikaasi waan u fadhiyaa asaga iyo qabiilkiisa iyo hooyadii baan aqoon sayo ee tii israayid waxa wara gaatay ana wasay dadkiinaadeer sayo no furay sayo moodgal moodgal no furay yahay inaadar ee dhaqdhaqdeen anagu kama lug bixi karee ma keenay lacag soo dhe soo soo ma ka digtiisba hooyada ay abaarso wasay moodgal moodgal ahan leen aan hadlay moodgal saaxiib labana no jawaab تاجر يال مو تعاون أركه هوسك تاجر يي سوي منو فريه. Anytime. والآن. داسير هالدي أرى يجي دتشي أنا نقلك ترى ما بضبط تبي. آوي تاجر هيك. نقبل دتشي. يلا وين سامو حبر سامو قايلنا يصير نقبل دتشي. مودقلي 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 مودقلي. كلمة دي أنا كسب بحيم. والله هالدي أرى ما تسانكوت. والله خليس خليس ولا لي. مودقلي مودقلي. أنا كريد. horta waxa ma shaafadhi wad u jeeda waxa ma shaafadhi wad u jeeda war lacagta kuwi qaato ma la iska rabaa
كوين قاتل مسقال كون أي لهيد بالس كربا هل كاس ما مليون إن أحوال يقولون هو شكتي أضيق واشيجي كو كلا واشيجين إن أن هل كان نظيف هاي بحال كعات نعلم مخلود ذكر إيش كياله ورجبت دي مسكين تأهيد إلما محمد سوير للشيء أت أدير كأو هيد لعكت شغالك كان أنا وقعت عاو برقاتي بلوني مقال إن أنت برقاتي ولتاي ما مليون بعد يس كان عدين تيدي سعيد ومركا وحاصل الورد الغور يلا مره نين كان قبيل اهانا بوق بوليه شخص اهانا بوق بوليه اما نهر فريسان كرو كاحون كي هالكا فردي الماء بار سنة مهر فريسان كرو سي توس اسنا وقدار سنة انا وحان ربا نين كالكا ميك فرنقادن كرو او فريسان كرو انو هكا سو فريستو حدي سنة هين سوما واد ماشا دادكو الى السنة سو الى لا كو هدو ها اسكا قيليو ها اويو انو ماشا قلكو وكا قدقيا كو شغي سو قلكا هذا كنت هسويا هذا هذا هل يعني لبلا قبل ديكو كاحون كاه أندرسون كوبر أندرسون كوبر أندرسون كوبر ألمي تدريسي تبري سؤال سلبي تبري خلا علي سترول سا هرجعي سال السوق سايدس هاد هدوء هدوء أويه واقص لي يابي هبله هني هبله هني بعد ما شرط جاي سام مدة كنا تقول نبي نسكت والله واقف لي ديو كرمي هذي أرض تبقى كرمي مالي نعسنا وحاول أنت غير كنت في عيا قبل دي أرض في عيا مالي سكت طري ما دري على سمي كودي سكت طري دائرة على سمي دفاع إيش يا إسكال إسكال قنيس أوفريا نركع فيري أندرسون كوبر كرو جاي جبوا كفرية المهاجم والله برا فيري المهاجم والله برا فيري فيري أدرك أبا المهاجم أبارسو أبارس على قفر فيري إسكول أندرسون كوبر دبر دبر وسيسو سومالي قبيلة إسكال قنيس أوفرنتا أديك أهين مجرتو فيري هبر أول باتاي فت أول باتاي بقولي ما فرد دا وعمل إسكال ديك ترزق أنقوسي خليس وخليس كده ما هم مرمودي ولا قال نمانتي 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 مرمودي قال ها ما هم مرمودي قال شاكر إيه قال عادي كنا فارق إذا ما دوسا أو أكيد سامي قال قال لا لا يقدر دفاع ولا يقدر تشوع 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 ولا يقدر انا حاول ان داير على سو دفاع سو ما تاغاينين بجد كنا علاك بالله عليك دبا روح عافيرني حاول دمي اساس سميني بعيد حاول ان داير على سو دفاع عيسى وروح وري قفكم ودبدا كو رواد نوعا لا تلا عليك والله ياب كلمه دوشاي وحا كاغا دران نيو هبلو مقعودي وتايو مكاس وحب لا ياسر وحو دقن عاديه حتى رقص كعلي كرمايه ورنو انو بدل برنامج كود سيداي ما هبل وتاغن عاد انا شكيسنا بركه انا شكيسنا ايش النودج هرتا المادر ريالو سي كاستو ان محمد علي لكن سي لبن نعاوا سي لبن نعاوا عداله موسى سمينين يا كان ابو كروا لكن نيكا لبن المادر ماشكو ذا هلي اي تاي عداله انا كوبي هرا قالت جرتي هرا قاف مستودو محمد قد وغرفا محمد لو غدغي ابو غرفا جر يا ماكس ما كان مايك بالا غدغي جيري مركي انا ماشي ايمانو ماي مركي احمد انا قمت اكو شيء يا حدال ارتو انتان ايدين ايمادو كاتي ورا أننا لما دجين كره إسكال إلا هو حاسين هذير لما دجين كره ماشي بمن ما نوح ربي يا سودري يدور كنا تورده يدور علي سوعلي صقان يدور كنا تورده يدور راعي الماء بارسه بارسه راعي بارسه بارسه راعي الله مقنودك كل شيء دق دقنا الله مقنودك كل شيء اسكلكم دجي دجي وساعي الله هل بيسكين هل بيسكين دجي هل بيسكين دجي مقنود عاوه عداله دراسه بيسي نبض ليش كويل السريس رجل ما قاتل وأي وضع هل كانوا صوفولي قبل عاية بقعد الشذي كم هذا قبل ما كان جل أقدان صوفرتي وأنا جلوفس كحرتي وأدي عريس عدالة متيت إن أدارو هذا الميجا قبل كريس عيدو أو أي قبيلة ده قبل لحنا ماذا قاضي سو إن أدارو مرضن ب كل كهاجة هنوجير الميجا ده معلو قبل أنت صار هنوجير باش باش قبيلة ما قاضي لار فيري قبله أقدان كل مرة حنا كم هذا نحن كوم الريحانة كمان نحن. أنا كوتش وااا ما يبغون كوتش. كملي وقاعدين وقاعدين حلو. نكاس عجلدو دارته عجلدو. عجل عجل صمغة صمغة قبل فجرين صمغة قبل فجرين صمغة قبل فجرين. حتى ما عجل. قبل شرف لي. معه صوتان دارماين صوتان قبل الجلوان دارما. إلا عبد يلي وحوس سميان تر
maxaa laba nin oo daarooda ismarkaad kala baxdo markaad kala baxdo weli is iyagoo qoyan aan gashada ii soo dhig cabaar kula jirdoor horta idoor waa dhaqan xun yihiin adduunka ilaahay meel aan loogu talagelin bay isku ciririyaan maxaa iyaga ka galay niman lacag kala dhacay niman wax kala xaaranaya iyagu adeerow may futadooda difaacdaan futadan marna abiy axmed loo dhigayo marna lafta nagaal loo dhigayo marna irir somaala loo dhigayo marna anderson cooper loo dhigayo marna gooja cadda looga cararayo futo keligeed ordaysaad arkaysaa maxaabiista la qabtay futo keligeed ordaysaa ku jirtay nacallaa hooyadiin ku yaal weli futo keligeed ma qabatay aan luwa lahayn oo aan madax lahayn oo aan gacmo lahayn oo nafi ku jirin idoorow akhlaaqdii baa idinka xumaatay adeeryaalow isaga dhex baxa annaga ma duushaa haddii xitaa la haysto waa nin garbixi kara waa nin lala sheekaysan karo waa laba nin oo daarooda waxay dooraan ba isku haystaan adeeryaalow iskaga dhex baxa laba idoro oo wada hadlaysa oo wax isku haysta damiir aan ku dhex galla malihin anagu sababto waa laba idora maxaa laba idora dhexdooda naga galay anaga adeeryaalow salla calaa nabi